ازي حضرتك يا استاذ؟ أنا بخير والله الحمد لله. هنا الباسج long time ago قريناها. طيب the elephant نكتب عن the elephant، مفيهاش مشكلة ديت. the elephant هنكتب سوا كده بأسلوبي بقى عشان انت برضو تختصر. the elephant، the elephant يا فريد. the elephant is the biggest land animal، وأكبر حيوان يعيش على الأرض. it eats plants and the biggest land animal، اللي هو حيوان بيعيش على الأرض يعني. it eats plants and leaves of trees. it اللي هو the elephant يعني. it has a long trunk. he uses يستخدم he uses it يستخدمها as a hand كإيه؟ كيد. هو بيستخدمها كأنها إيه؟ زي الإيد للبني آدم كده بياكل بيها وبتاع. to eat and drink. it has two long sharp، كلها صفات long sharp، عندي tusks اللي هي الأنياب بتاعت الفيل. the elephant كان بس ايه؟ grass. grass. ماشي، ممكن نشيل leaves of trees ونكتب and grass، يعني plants comma grass and leaves of ايه trees. the elephant can carry heavy، heavy يعني تقيل، heavy things أشياء تقيلة. local، خدنا كلمة local بمعنى ايه؟ محلي. local people الناس المحليين. use it بيستخدموه to carry trees عشان يشيلوا الايه؟ الأشجار. it can be dangerous، ممكن أن يكون إيه؟ خطير. because لأن it is a wild animal، لأن هو حيوان في الأصل إيه؟ بري، يعني بيعيش في البرية. افتكروا يا شباب، احنا لما قلنا local people دي جمع، فقلنا ايه؟ use. لما قلنا he، سوري he ازاي؟ it طلعها. it uses، قلنا it ايه؟ uses it اللي هي الترنك بتاعته as a hand، حطينا s مع الفيرب. تمام؟ بس هي it can be dangerous day. it can be dangerous because it is a wild animal، لأن هو حيوان بري. صعب الكتابة عن the elephant؟ ننقل على حاجة تانية.
خدنا المرة اللي فاتت شرح هاز وهاف، صح؟ يلا يا شباب. ماشي. ماشي. طبعا خدنا هاز وهاف. ماشي، شوفوا بقى ايه الحل بتاعنا. طبعا نفتكر تكوين السؤال. ماشي، هنقول What do you have؟ ده تكوين سؤال مع هاز وهاف. طبعا فعل المساعد هنا do، لان الفاعل بتاعي you ومعانا المصدر. طيب what does، does الفعل المساعد لان she، وبرضه وجود do does يجبرني استخدم مين؟ have. ركزي يا فريد. صفحة كام؟ 61، page 61. Read and choose the correct answer from A, B, C, or D, E, F, G. الطيب الصبي الصبيان كل مرة بيتاكل حقهم. علي. He has an A on his arm. Cut. Cut اللي هي جرح. Cute. زيك كده. عسل. سكر. Two. Don't worry. لا تقلق. I'll عمر. Clean your cut. أنظف جرحك. 3. معاذ. Stay home and eat this medicine. Take. Take. إنما the doctor هو اللي gives us a medicine. 4. I'll put a A on the cut. يوسف. حط ايه على الجرح؟ bandage. repeat after me. bandage. bandage اللي هي الضمادة زي البلاستر والكلام ده على الجرح. تمام. 5. add. A you have a headache. do you have. do you have. محمد وليد. she a stomach ache. she has. she has. بعد كده ياسو. do. Do you have an ear؟ دي ما بتختصرش في النطق. ear ache. ear ache يعني ما قولهاش ear ache، لا ear ache. yet I have a sore throat. First of نعم. في كوتشن مارك في الآخر، مش فول ستوب. تمام. ناد بعد كده عايز داز. يلا يا علو. نادر. داز نادر. هاف. نعم. Does Nader have a headache؟ استعجلش على الكلمات. ترجمة
ارجع معايا كده اللي هي بيج اللي هي ديت، تمام؟ بس احنا قلنا حاجه زيها، بس نقراها تاني. ده الفوكاب، عارف انا الاسئله بتاعت a cut a bandage come in clean take medicine play ground stay home pull over between Ashraf and a doctor. ماشي ياسين محمد وليد، محمد وليد بياخد عندي درس وانت لا. يلا يا تيم اشرف. هالو دكتور اي دونت فيل ويل. انا هعيد عشان الناس تسمع. What's the matter, Ashraf? Do you have a headache? What the matter, Ashraf? Do you have a headache? No, doctor, I don't have a headache. Do you have a stomach ache? No, doctor, I don't have a stomach ache. Do you have a toothache? No, doctor, I don't have a toothache. أمال رايح ليه يا ابني؟ ها؟ I have a بيكح يعني. ها؟ Oh dear. Oh dear. Oh dear, you have a cold, عندك برد. النصائح بتاعته بقى stay home, sleep well, and take this medicine. الجزء الثاني من الكلمات. Repeat after me. Relative. Unwell. Stop. Stop. Crowded. Injection. Injection. Patient. Patient. Helpful. Corridor. City. Therapy. Member. India. Alone. Busy. Special. Wonder. Hospital. Sick. Sick. في verbs مهمة. Treat. Treat. Treated. Treated. Change. Change. Change it. Travel. Traveled. Return. Returned. Teach. Teach. Taught. Become. Became. Know. Knew. Tell. Told. Look after. Care for. Give injection. Instead of. Not only, but also. From all over the world. In the playground. Turn into. In a hospital. A special hospital. مستشفى مميزة. In a hospital in Bangalore, a city in southern India. يبقى المدينة بتاعتي اسمها Bangalore. في مدينة في جنوب إيه؟ إنديا الهند. There are patients. في مرضى. سبحان الله. يبقى there are واخدينها طبعا اللي هو بمعنى يوجد. طبعا عشان patients جمع قلنا there إيه؟ There are. The hospital treats patients. يعني ايه treat خدناه فوق؟ يعامل او يعالج بقى في المستشفى يبقى يعالج. يعالج المرضى from all over the country. هنا كلمة the country بمعنى ايه؟ من جميع انحاء الايه؟ البلد. With every patient there are about 10 family members. كل مريض بيبقى في حوالي 10 افراد من الاسرة. قصده يعني ان العائلات هناك كبيرة.
In India, it's unusual. يعني إيه unusual؟ ليس من المعتاد. Unusual اللي هي عكسها ها usual. For a sick person to go to the hospital alone. زي عندنا برضو تلاقي فلان تعبان، تلاقي خمسة ستة إيه رايحين معاه وواقفين. هما هناك برضو كده، مفيش حد بيروح لوحده. Family usually go with their unwell relative. Unwell يعني إيه unwell؟ أنا عندي well يعني كويس، اللي هو بصحة جيدة. Unwell لا يعني ليس بصحة جيدة. Relative يعني قريب من عيلته يعني. This means وده معناه that the hospital is often very crowded. Repeat after me. Crowded. Crowded. يعني ايه crowded؟ مزدحم. Crowded. And busy. But instead of telling family members that they can visit their sick relatives, بدل بقى instead, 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 بدلا من, instead of, instead of, بدلا من. ويجي بعدها verb ing. يعني اقول لك مثلا بدل لعب الكوره هنعمل حاجه تانيه، يبقى اقول instead of playing football تمام we will go to the cinema. برضو واحد تاني عايز يقول بدل من الذهاب للسينما احنا هنروح نلعب كوره، يبقى نقول instead of going to the cinema we will go and play a football. يبقى instead of بيجي بعدها ايه verb ing. Instead of telling family members that they can't visit their sick relatives, the staff at this hospital do something special. بيعملوا بقى حاجة مميزة. They turn a problem into something wonderful. Turn يعني يحول a problem مشكلة into يعني يحول شيء إلى شيء. Turn something يعني مثلا عايز أحول التلج لمية. أقولها إزاي؟ turn ice into water تمام، يحول من شيء لشيء. They turn a problem into something wonderful. يعني ايه wonderful؟ رائع او جميل. طيب بيعملوا ايه دول؟ They have classes to teach the family to look after the sick person. They have classes يعني ايه classes؟ فصول. طب الفصول دي بيبقى فيها لتدريس او لتعليم. To teach the family to look after يعني look after. طيب بيجي معاه ممكن بديله كلمه care ايه care for يهتم لاكل خلاص. the sick person يبقى احنا خدنا كلمه sick ليها معنى كمان قلناه من شويه اللي هو on ايه unwell تمام، وخدنا كلمه مريض بقى اللي هو جوه المستشفى اسمه ايه patient. يبقى كل ديت بمعنى تعبان، ولكن patient ده عند الدكتور، ده راح للدكتور، انما انت ممكن تبقى تعبان شويه ما تروحش للدكتور، فساعتها يو ار سيك تمام؟ آه شويه برد، شويه كحه، سيك. انما انت مثلا عندك التهابات مثلا، عندك عرفت ان في مرض. خلاص؟ عرفت ان في حاجه، ساعتها يبقى ال. ساعتها يبقى ايه؟ ال مش سيك بقى. طيب انت وانت عند الدكتور انت بيتقال عليك ان انت ايه؟ a patient. patient يعني حاله مريض، مريض. تمام؟ تتجمع، انما ال تتجمع ال صفه، اقول ال بيبل، ال بيرسون شخص مريض تمام. فور اكزامبل على سبيل المثال some people learn how to change learn how to change. طب انا عايز اقول لك علمني، هل هقول لك learn me؟ امال ايه؟ teach me. انما انا لا اتعلم I learn how to أن أفعل الشيء، يبقى أنا تاني، لو أنت اللي هتعلمني هقول لك teach إيه؟ me، علمني. I will teach you and you teach me. تمام؟ teach me أقول بقى how وأجيب to وأجيب إيه؟ infinitive. أن أفعل الشيء، يعني أنت واقفة مع ماما مثلا، يا ماما علميني أعمل الحاجة دي، أطبخ الحاجة دي، يبقى please mom ها؟ teach me how to لو هنطبخ يبقى to cook مثلا تمام. فهي تقول لك ايه okay I will teach you how to ايه how to learn how to cook. طيب تيجي انت تقول لي بقى انا اتعلمت ازاي اطبخ، اقولها ازاي I taught
او تيتش ده الماضي منه توت بس غلط. I learned. I ايه learned؟ انا اتعلمت how to cook. ماشي. Learn how to change bandages and others. اخرون هاي. And others learn how to give injections each afternoon. يعني ايه injection؟ يدي حقن. خلاص؟ خاصة ان دلوقتي مثلا قال لك ممنوع ان الصيدلي يدي ايه؟ حقنة في الصيدلية. اضطر ان انت تاخد المريض تروح بيه على الايه؟ المستشفى، لازم الحقنة في المستشفى. فاحنا ممكن كده نتعلم ندي الايه؟ حقنة يعني. ايه؟ طب اديها لنفسك انت. ما اضمنكش بصراحة. تعفر عليا. Each afternoon staff from the hospital turn the corridors. يعني ايه turn the corridors؟ بيحول الطرقة. corridor يعني الطرقة. بس انهي طرقة بقى؟ انهي طرقة؟ طب ما في الفصل corridor برضو. لما تلاقي طرقة واللي بواب على اللي جناب كده دي ساعتها اقول ايه يا فريده؟ كوريدور كوريدور كوريدور. تمام. انما انا لما الاقي الطرقه ما عليهاش حاجه في الجنب خلاص ساعتها ده اسمه ايه؟ باث، ممر. ده كده ايه؟ ممر. طب انا لو ماشي في فتح الله ولقيت ممر هل هقول عليه باث؟ لا، هقول عليه ايه؟ ايل. ايل يعني ممر في محل مشتريات في السوبر ماركت يعني. ايل ممر. يبقى بص الكلمات مختلفة ازاي. كوريدور طرقة، ولكن اللي بواب على الايه؟ اللي جناب بتاعتها كوريدور. ما هو باس ممر. حتى يقول لك وانت بتشتري الشقة وده ممر، بس احنا اللي بنقول عليها طرقة، يقول لك ده ممر. تمام. لو ما فيهاش بواب، فيها ابواب وغرف على اللي جنب في الطرقه دي، يبقى كوريدور ساعتها. ماشي. انا بقول في بواب يطلع باب بابين خلاص مش هتفرق. انما في ساعات طرق صغيره كده ما فيهاش بواب، ده باث ممر. Each afternoon كل يوم بعد الظهر staff from the hospital turn، قلنا بيحول the corridors into classrooms. ماشي. The nurses الممرضات. طب nurses الممرضات، طبعا a nurse الممرضة. لما أقول لك nursery يعني إيه nursery؟ حضانة. nursery يعني حضانة. حضانة حضانة. إيه؟ أيوة صح حضانة. أيوة صح. أمال الحضانة اللي هي إيه؟ سوري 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 دخلت كندر جارتن. سوري حضانة اللي هي ايه؟ كندر جارتن. تمام. اللي هو اختصارها ايه؟ كي اي كي جي. مفيش حاجة بره اسمها بلاي سكول وبري بلاي سكول والكلام الهكس اللي عندنا في مصر ده، مفيش الكلام ده. هو كندر ايه جارتن، كندر جارتن اللي هو الكي جي. خلاص سن 5 سنين. بي اي فيزيكال، بي اي ديت فيزيكال اديوكيشن اللي هي التربيه البدنيه. بي اي. The nurses become teachers and the family members and sometimes even the patients. ساعات حتى المرضى. Even the patients يعني ايه even؟ حتى the patients المرضى. Become the students يصبحوا طلبه. Not only does this help the hospital staff، ليس فقط ان ده بيساعد الستاف بتاع المستشفى، ولكن ايضا but it also، but it also، ولكن ايضا but it also helps the families to care for. قلنا care for بمعنى ايه؟ طب واخدينها فوق تاني بمعنى ايه؟ look after their relatives when they go home. The staff know. هو كلمة the staff مش هو فريق العمل؟ طب فريق العمل ده مفرد ولا جمع؟
تعمل جمع، يعني هقول هنا النو ما حطيتش اس ولا حاجه. تمام؟ The staff know that the lessons work. يعني ايه هنا the lessons work؟ تعمل. يعني بتنجح قصده. خلاص؟ Because not as many patients return to the hospital now. لأن اللي بيروح بيبقى مثلا رايح عايز مش عارف ياخد الحقنة. فلما يتعلم ياخد الحقنة مش هيجي هو وقرايبه، هو في واحد هيدي الخمسة حقن. فخلاص هيريحوا نفسهم من الزحمة. طبعا انتوا شوية علماء. طيب بصوا يا ولاد حبيبي، ما احنا ده خدناه. فاكرين كلمة appear؟ يعني ايه appear؟ يظهر. appear يعني يظهر. appear لو انا جيت قلت قبلها حطيت كلمة this بقت disappear. disappear بمعنى ايه؟ يختفي. مختفي. هل احنا ضفنا كلمة؟ لا، ده احنا ضفنا مقطع. ضفنا مقطع. طب مثال تاني، لما اقول لك كلمة polite، polite يعني ايه؟ مهذب. لما اجي اقول لك بقى ام polite، دي كده غير ايه؟ مهذب. احنا جبنا كلمة تانية. طيب برضو لما اقول لك happy، اجي اقول لك بقى غير سعيد يعني ايه؟ unhappy. لا، ما هو كل كلمة بقى، ما احنا هنقوله كل كلمة وليها حاجة. ها؟ أنا بقول لك الكلمة وعكسها من نفسها. يعني هابي من نفسها العكس إيه؟ أن هابي، مش ساد بقى. أنا عايز من نفسها. طبعًا إحنا هنا بنتكلم في صفات النهاردة، في صفة. فمثلًا المقطع ده دس، أعطاني معنى الإيه؟ العكس. يبقى النوت. يعني ايه نوت ابير؟ اللي هو لا يظهر. disappear. disappear. طيب unhappy برضو اعطاني العكس opposite. يبقى يعني ايه كلمه opposite؟ opposite opposite العكس. يبقى لو قلت لك كده what is the opposite of happy، هتقول لي حاجه من اتنين، يا هتقول لي sad يا هتقول لي ايه unhappy. طيب polite مهذب، برضو جبت الايه العكس. انما كلمه مثلا زي ايه؟ رايت. يعني ايه رايت؟ يكتب. احنا بناخد سؤال اسمه ايه؟ ري رايت. يعني ايه ري رايت؟ اعد كتابة. يبقى المقطع ري ده معناه ايه؟ اجين. دو ريدو. مش انت عملت الحل مرة، التسميع مرة، فاجي اقول لك اعمل ريدو اللي هو تعيده. تمام؟ سايكل. ريسايكل يعيد تدوير. سايكل يعني يدور. ريسايكل يعيد تدوير. تمام؟ يبقى وات ده بنسميه ايه بقى يا اولاد؟ ا بريفكس. اسمه ايه؟ بريفكس. بريفكس. ا بريفكس. وات از ا بريفكس؟ وات از ا بريفكس؟ ا بريفكس از ا سيلابل. سيلابل يعني ايه؟ مقطع. comes before a word، بيجي قبل الايه؟ الكلمه. كلمه بري ديت اصلا مش فيكس يعني يثبت، وبري يعني ايه؟ بري يعني قبل. يبقى انت هتثبت حاجه قبل الكلمه، بس سموها ايه بقى كده على طول؟ prefix. ده اصل الكلمه، فيكس يثبت، وبري يعني قبل. يبقى البريفكس هو اللي بيجي قبل الايه؟ الكلمه. to change the meaning، يغير الايه؟ المعنى. هو هيغير المعنى. بمعنى مثلا ان انا عندي زي الرايت بقت ري رايت، يعيد كتابه هنا اجين. زي مثلا لما اقول لك ايه كلمه لوجي. لوجي يعني ايه؟ علم. ساينس. مقطع لوجي ده يعني ساينس. فاحط مقطع مثلا بايو. بلاش دي. لما اجي اقول لك مثلا famous. famous يعني ايه؟ مشهور. ان ايه؟ ان famous. you
فيو، فيو يعرض، ريفيو يعيد عرض يعني يراجع. تمام، نفس الفكره. يبقى عرفنا وات از ا بريفكس، فهنا برضو نحفظ بقى مثلا عندي ويل اللي هو واحد كويس، اقول اي ام ويل. طب انا مش كويس صحيا، ها يبقى اي ام ايه؟ ان ويل. اقول لك ات از يوجوال، ده المعتاد. اتس ان يوجوال، ده غير معتاد. فت، اي ام فت توداي. واحد بيقول لك في التمرين النهارده اي ام فت توداي، يجي بكره يقول لك ايه يا محمد، يا محمد صح؟ يقول لك I am unfit today. تاني يوم يقول لك لا I'm unfit، أنا مش كويس النهارده، غير لائق. It is safe. يعني إيه it is safe؟ آمن. It's unsafe to be here. ليس من الإيه؟ الأمان. خلاص؟ طيب إيه بقى في إيه كمان عندنا؟ إير مثلا أهيت، زي ما كنا خدنا regular irregular irregular، برضه بتدي معنى العكس. تدي معنى العكس، زي ما اقول لك ايه responsible، responsible يعني مسؤول، irresponsible غير مسؤول، regular irregular. طيب المقطع ام، ها زي possible impossible، moral immoral، polite impolite. بصي هتذاكريهم بس انتوا عارفين معظمهم، يعني انت عارفه ريجولر. هقول لك ايه، شوف هتشوفوا الاسئله دلوقتي هتيجي ازاي. بقول لك ايه ليجل، ها وات از ذا اوبوزيت فروم ليجل، ويقول لك ايه الريجل، ان ريل ان ان ليجل، فاهم الليجل؟ لا يبقى انت عارف ان كلمه ليجل بيجي معاها ايه ال، ده انت يعني تدرسه كويس، تحفظه كويس. ايوه طبعا، امال هيجي لك فين في المنام. طيب هنا بيقول لي rewrite this sentence so they mean the opposite، يدوا العكس. use the prefix a on، بيقول لك طارق is happy، يبقى طارق ها is unhappy. خلي بالك ما فيش مسافه ما بين البريفكس والروت. كلمة هابي دي هنا بسميها روت. يعني ايه روت؟ أصل الحاجة. تمام؟ دي الكلمة الأصلية. الشغل عليها بقى بإيه؟ زودنا أن مثلا. يبقى أن هسميها بريفكس، إنما كلمة هابي هسميها إيه؟ روت. الأصل. يبقى لو قلت لك وات إز ذا، مش فاهمة؟ مثلا لو جيت قلت لك كده وات إز ذا روت فروم امبوسيبل، ايه اصل كلمة impossible؟ ام ولا possible؟ possible. What is the prefix in impossible؟ ام ولا possible؟ ام، ده اللي اقصده. يبقى اصل الكلمة possible، ده root. اللي منضاف عليها دي بسميها ايه؟ prefix. اسمها بقى في اللانجوج prefix. خلاص؟ طيب the bridge is safe. هذا bridge is on safe. بنكتب ها كوبري dad is fat، يبقى dad is unfit. طيب هو هنا بقى بيقول لي ايه add the prefix ir il or m. legal قلنا ايه illegal، غير قانوني illegal. moral immoral. polite im polite. regular irregular. polite impolite. طيب بيقول لي listen and write، احنا قرينا التكست ده، فبيقول لي the text is about a club in India. false. the hospital
is a very busy place. True. Many people go to the hospital with their unwell related. True. A few patients go to hospital now. True. بس اتأكد منها كده. لا هو لسه لغاية دلوقتي بيروح ناس ياما. يا عم لغاية دلوقتي بيروح ناس ياما. هي الفكرة ان اللي بقى بيروح ما بيجيش. ها؟ أول جملة في القطعة عندي كده قريها. بيقول a few. بيقول لك there are many patients. أول جملة. بيقول لك حبيبي not as many patients. مفيش مرضى كتير من اللي كانوا تعبانين. إنما هي المستشفى نفسها إيه؟ فيها كتير. يبقى دي فولس. ايوه هي دايما مزدحمه لان العدد كبير. والله هي بص يعني ممكن واحد يفهمها المعنيين اصلا. read and match. read and match. عند مين احنا؟ محمد يلا. there are many. طب بص هقول لك ايه؟ there are ها many. تمام مش a few. يبقى احنا صح. يلا حماد. there are many ايه؟ لا there are many دي صفر. what معاها b صح؟ كمل يا محمد. the hospital is A very crowded مزدحمة. 3 ولا حماد. Bangalore is a city in South India. Southern الجنوبية. يبص يا جماعة South يعني الجنوب. أما أتكلم بقى أقول صفة منطقة الجنوبية أقول Southern. مش عارف يا أختي أنت وهي. جنوبي يبقى إيه؟ Southern. طب شرقي Eastern. Eastern. غربي Western. Western. شمالي Northern. يبقى احنا كل الاتجاهات زودنا عليها ايه؟ ERN. ديت فين؟ 3D. نهلة fell over in the playground. قول يا عمر. يا عمر انت كنت عندي السنه اللي فاتت باين السنه تانية صح؟ ايوه كده انا بشبه. ها ايوه ماشي. علي سحلو علي ها علي has a sore throat. my كمل يا علوه. قلت طيب يلا حمزاوي. my brother حصل له ايه ده؟ fell over. جدع fell over in the lay ground. جانا does she have a headache؟ طبعا دي القطعة. the word بص بقى يلا يا فريد. the word unwell means toothache. I have a toothache. sick. ماشي كملي. the hospital is always crowded. بعد كده مرنا. what do the staff teach the visitors؟ هجيبها من القطع هسرقها من القطع. ها
يعني اهي they turn a problem، مش صح كده؟ دي هو السؤال ايه؟ do the staff teach the visitors؟ لا، هم بيدرسوهم ايه بالظبط؟ يبقى they have got to teach، they teach، هنقوله كده they teach the family to look after the sick a person. اي to teach the family to, they teach the family to look after the sick. اكمل ممكن اقول for example some people learn how to change bandages and others learn how to give injections. دي تو يا جماعه. بص يا جماعه، الاجابه الاولانيه ديت بس، ونمبر 2 لان هو بيسالني الناس بتتعلم ايه، يعني هو يدي الامثله، يبقى فوق هم بيدرسوا ان هم يهتموا بالعيانين. طب الناس بقى بتتعلم ايه منهم؟ مثلا يبقى زي people learn how to change the bandages and others learn how to give injections. يبقى دي 3، دي 3 وديت ايه؟ 4. بعد كده يلا مين؟ جانا قلتي؟ طيب قلتي يا ميرنا؟ ماشي يلا يا دودو. ها the hospital treats بيعاملوا مين؟ بيعالجوا مين؟ طب هي يا جماعة يعني ايه patients؟ مرضى. بس خلاص سيبيها بقى، خلاص اكيد صدرت. شفت نسيب كل حاجه في مكان. The hospital treats patients يا حبيبتي، patients يا حبيبتي، بتعالج مين؟ المرضى. اتس لولو يلا اتس ها unusual ان هو ده غير معتاد ان هو يروح بمفرده. سليم people learn to give injections. طب احنا هننزل بقى نلم حاجه دلوقتي. بعد كده حاسس ان انا زي اللي قاعد على البسين بينضفوا الصبح بس كده عصايه وعمال بيه. ده يلا يا ساكت. The A is a group of people that work together. Staff. Five. A. Three كانت A. Three كانت A عنده. Give. Omar is happy. Is happy. But Tariq is unhappy. Remains. The bridge is dangerous. Is dangerous. It's into remains. unsafe. قولي يا ريماس. mom is fat but dad is unfat. طيب بص بقى، ده بيتكلم عن ايه؟ illnesses. يعني ايه illnesses؟ امراض. illnesses يعني ايه؟ امراض. حبيبي ركز معايا بقى، ركز معايا مع المستشار. ايه بقى a person لو شخص is ill he should decide يقرر what to do لازم يقرر يعمل ايه if we have a toothache we should go to the dentist.
if we في ما هو دنتست الدكتور بقى نفسه. if we have a cold we should stay home and have some medicine. Doctors give us medicines to look, sorry, to become better. يعني ايه become better؟ يصبح ايه افضل؟ become better. لسه يا حبيبي. we go to hospitals if we feel unwell. We shouldn't take a medicine without بدون asking, without دي بيجي بعدها ing, without asking the doctor, بدون استشارة الايه الطبيب. ما بتكتبش ليه؟ محمد ما كتبتش ليه؟ ماشي. هو ياسين ليه بقى بيحضر اونلاين؟ ياسين التنيخي. ياسين تحضر اونلاين ليه؟ هو فين؟ كان في أول الحصة موجود. ياسين ما بيردش. هنا طبعا البنكتويشن واي. شوفي لي ياسين التنيخي ما بيحضرش ليه، وكمان بكلمه في الاونلاين ما بيردش. She doesn't will a full stop موجود. هي الابوستروفي اهي. طب اقول لكم ايه، الكلمات المره دي اسهل من الترم الاول. اليونت خلصت على فكره. بس هي A cut knee. A cut knee. Some birds. Sunscreen. Sunscreen. Pills. Honey. Lemon. Bandage. Bee. Exactly. Injury. Else. Substance. Types. Scan. Medical care. Perhaps. Recently. Scientist. Cupboard. Tower. دول بس.
A cut knee, sunburn, sunscreen, pills, honey, lemon, bandage, beet. Hello. Exactly. Injury, illness, substance, types, skin. Medical care, perhaps, recently, sign test, cupboard, pouch. تاني يا حبيبي شكلك الهوم ورك ايه؟ اصبر يا حبيبي. الهوم ورك بيج 81 82 ما عدا الباراجراف 81 و82 ما عدا الباراجراف. الحفظ صفحاته كانت كام يا جماعه؟ 68. دي كام ديت؟ طيب خلاص كده خلصنا. 62 كام دي؟ 62 هي دي صح؟ ايوه هي دي. ايه؟ 59 بس كده. ايه هي 59 ده ست كلمات يعني. مستر وحضرتك احنا كده خلصنا. اتفضلوا يا شباب. يلا سلام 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 سلام.